ها سائين ڳجها ته ڏيو ته ڪا ائين ڀتر وانگر ڀڃي ڀور ڪري ڇڏيون هونء به جهڙالي موسم لڳي پئي آ ته مزو ٿي وڃي. ها ڳجهارت چئي ٿي، تنهنجي وکر ۾ اهڙي نار نالي آ جو مال جي آهين ماروي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه تنهنجي وکر ۾ نار نالي اهڙي آ جو مال جي آهي ماروي. جو مال جي آهي ماروي. واه سائين واه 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 تنهنجي وکر ۾ وکر سائين ڇا ٿي چئي وکر سائين پين پنو نٿي چئي. اڃا به چئي. ڪو ڪتاب نٿي چئي. به چئي. ڪو چيگم ڪو ڦنٽو ڪو سائين ڀڳڙيو ڪو گانٺيو ڪو نقل ڪا سائين جليبي ڪا سائين پتاشو ڪا مصري ڪو بادام ڪو نارگي سائين ڪو صوف ڪو ڪيلو وکر نٿي چئي بابا. اڃا به چئي سائين. واه سائين واه وکر وکر سائين پائونڊر نه ٿي چئي ڪنگي نه ٿي چئي ڪا ٽڪ نه ٿي چئي ڪا آرسي نه ٿي چئي وکر جي وکر جي سائين ڇا ٿي چئي وکر جي وکر جي سائين ڪا نبات نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه وکر وکر سائين ڇا ٿي چئي وکر سائين ڦوٽو نه ٿي چوي. بچ. سائين لونگ وکر نه ٿي چوي. اڃا بچ. لونگ به نه ٿي چوي. لونگ به نه ٿي وکر چوي. سائين ڇا ٿي چئي وکر سائين برش نه ٿي چئي وکر سائين ڇا ٿي چئي وکر وکر سائين ڪو سينٽ عطر نه ٿي چوي. اڃا بچ. واه سائين واه واه سائين واه تنهنجي وکر ۾ نار نالي اهڙي آ جو مال جي آهي ماروي. جو مال جي آهي ماروي. مال جي مال جي سائين ڳاڙهي مليري نٿي چوي. اڃا بچ. نٿي چوي. نٿي چوي. مال جي ڪا ٻلهه ڪا ٽلهه نٿي چوي. اڃا بچ. مال جي ڪا ڪري ڪا بري ڪا ڀٽاري نٿي چوي. اڃا بچ سائين. مال جي مال جي ڪا سائين توڏي نٿي چوي ڪا ڀل ڀٽاري ڪا ڀوري ڪاري به مال جي نٿي چوي ڇا. اڃا بچ. واه سائين واه تنهنجي وکر ۾ نار نالي اهڙي آ جو مال جي آهين ماروي. جو مال جي آهين ماروي. مال جي ڪنڍي نٿي چوي. بچ. مال جي سائين ماڻڪي نٿي چوي. واه سائين واه اڃا بچ. مال جي ڪا کڙ ڪا پس سائين نٿي چوي. اڃا بچ. مال جي ڪا سائين ڦري ڪا ڍڪي نٿي چوي ڪا سائين ڦنڍي نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه مال جي آهين ماروي مال جي مال جي مال جي ڪا آڌياري نٿي چوي ڪا پهريات نٿي چئي ڪا سائين ٻيهر نٿي چئي ڪا مادي نٿي چوي مال جي. هتي رک هاڻ ڳجهار ته ڀڳي ڏي مادي. مال جي مادي. مال جي مادي. واه سائين واه سهڻا سائين ڳجهار کي سڌو ڪيو. ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي وکر ٿئي ساٿر نار نالي ٿئي خشبو مال جي ٿئي مادي چي ٿي تنهنجي ساٿر ۾ اهڙي خوشبو آ جو نار نالي آهين ماروي. واه سائين واه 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 وکر سائين ساٿر. ساٿر. ساٿر واقعي وکر آهي ۽ نار نالي آهي خشبو. خشبو. ۽ مال جي آهي مادي. مادي. چئي ٿي تنهنجي ساٿر ۾ اهڙي خشبو آ جو مادي آهي ماروي. جو مادي آهي ماروي. ماندي آ من. واه سائين واه واه سگهڙ تمام بهترين سکڙي جن پيارا دوستو هي سر آهي عمر ماروي. عمر ماروي. عمر ماروي تمام بهترين سکڙي ڏني روشن پاڪستاني جيئن ته پهريان وانگر منهنجي روز جي رڪويسٽ آهي ننڍڙي ته هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي سسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا جيئن ته اچڻ واري ويڊيو توهان تائين بروقت پهچي سگهي پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت مهربانيون.